الموت كل من عليها فان ويبقى وجه ربك ذو الجلال والإكرام እዚህ ዱንያ ላይ ማየት ያልታደልነውም ፊታቸውን አላህ በጀነት ያሳየን ኢና ሊላሂ ወኢና ኢለይሂ ራጂዑን ሁላችንም የአላህ ነን ወደ አላህም ተመላሾች ነን أعوذ بالله من الشيطان الرجيم يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام እንዴት ልባስ ቻለው አንጀትስ ደነደነ አብዛኞቻችን ስለሞት ማውራትና ሞትን ማስታወስ አንፈልግም اللهم صل وسلم على نبينا الكريم الأعلى فمن شرح الله صدره للإسلام فهو على نور من ربه إنا لله وإنا إليه راجعون إنيام يا الله نن ودرسم تملاشنن كل نفس ذائقة الموت سبحان الله وندماتشن ሙሐመድ ሰይድ ሙነሽዱ እንግዲህ ቁርአን ሐፊዙ በስተመጨረሻ አላህን ተገናኝቶ እንግዲህ በዛሬው ዕለት የቀብር ስነ ስርዓት ተፈጽሟል ማለት ነው። ደሴ ህዝብ እንዲሁም ደግሞ ከተለያዩ ከተማዎች የተውጣጡ ህዝብ ግልብጥ ብሎ እንግዲህ በዛሬው ዕለት ተቀብሯል ማለት ነው። አላህ ይዘንለት፣ አላህ ይርሐመው፣ አላህ የጀነተል ፍርዶስ ያድርገው። ሁላችሁም ዱዓ አድርጉለት። ዛሬ አልየውመል ጁምዓ ነው፣ ባማረ ቀን ተቀብሯል። አላሁ አክበር ሱብሃንአላህ። በጣም ልብ የሚነካ የወጣት ሞት እጅግ በጣም የሚያሳዝን እጅግ በጣም የሚያስደነግጥ ብዙዎችን ያስደነገጠ ብዙዎችን በእንባ ያራጨ የወንድማችን ሙነሺድ መሐመድ ሰይድ አሟሟት አላህ ይዘንልን። ሁላችንም ከድንገተኛ አደጋ ይጠብቀን። የተለያዩ ቪዲዮችን እስካሁን ድረስም ስሰራላችሁ ነበር። በስተመጨረሻ አላህን ተገናኝቶ ተቀብሯል ማለት ነው። ሁላችሁም ዱዓ እንድታደርጉለት እንዲሁም ደግሞ የአራት ልጆች አባት ነው። ስለዚህ ሁላችንም የበኩላችን አስተዋጽኦ እንግዲህ ይጠበቅብናል ብዬ አምናለሁ። ኢንሻአላህ ሁላችንም ልንረዳቸው ይገባል። የቲም ልጆችን ጥሎ ወደ አኺራ ሂዷል ማለት ነው። በባለቤቱ ስም ነው ይህ አካውንት የተከፈተው ማለት ነው። ሁላችንም በዚህ አካውንት ልናስገባ ይገባል። ነጃት አብዱልመናን ትባላለች ማለት ነው። ባለቤቱ ናት። ሁላችንም በዚህ አካውንት የበኩላችን አስተዋጽኦ እናድርግ። እኔም ደግሞ ሰደቃውን ፈልጌ እንዲሁም ደግሞ እናንተን ለማበረታታትም ብዬ ኢንሻአላህ እኔም ያቅሜን አስገብቻለሁ በዚህ በምስሉ ላይ እንደምትመለከቱት ማለት ነው። ስለዚህ ሁላችንም ልንረባረብ ይገባል። የሱም ቪዲዮዎች የተለያዩ ቪዲዮዎች አሉ። እንግዲህ በአብዛኛው ጊዜ እስካሁን ድረስ የተመለከትነው ከነሺዳው በዘለለ ቁርአን ሲቀራ ነው። ሱብሃንአላህ በዛ ባማረ ድምጹ ማለት ነው። ብዙዎች ደግሞ በዚህ በዱንያ እየመሰከሩለት ኡስታዞች ሳይቀር በአደባባይ እየተናገሩ ስለሱ መልካምነት ስለሱ ጥሩ ስራ አላህ መልካም ስራውን ይውደድለት። እንዲሁም ደግሞ የአላህን ቃል ቁርአን ነው ያፈዘው። ለማንኛውም አላብዛባችሁ ቪዲዮውን እንመልከት። ለብዙዎች እንግዲህ ለሙስሊሞች ይህንን ቪዲዮ ሼር እያደረጋችሁ ላይክ እያደረጋችሁ እንድታሰራጩት በአክብሮ ጠይቃለሁ። በቀብር ስፍራ የተለያዩ እንግዲህ መልእክቶች ተስተላልፈዋል። ኢንሻአላህ የምንጠቀምበት አላህ ያድርገን። ቀጥታ ወደ ቪዲዮ አለፍኩላችሁ። አላሁ አክበር። እዚህ ዱንያ ላይ ማየት ያልታደልነውም ፊታቸውን አላህ በጀነት ያሳየን። አላህ በጀነት ያሳየን። ወሽተቅና ያ ረሱለላህ اشتقناك يا
أينما كنا وأينما سرنا لا محالة الموضوع يدركونا يتم النقبة الروتي اللم موتي مثل الله سبحانه وتعالى نقولنا الملك نسيم الله من إلال قل إن الموت الذي تفرون منه يموت سجدوا الذي ينفر الموت ملاقيكم إذا الزبان قال كذبتم ثم تردون إلى عالم الغيب والشهادة فينبئكم بما كنتم تعملون يا الله سبحانه وتعالى ذل يموتون هنا يكرمنا وجههم الكتاب الله سبحانه وتعالى ذل لما لتعلمتم كذام تصرف بنفروا خلا الله سبحانه وتعالى يمن الإنسان تولى الله سبحانه وتعالى فينبئكم بما كنتم تعملون تصرف بنفروا خلا ينقرأ تولى الله سبحانه وتعالى من قلب التانو هاي اللام انجازكم فيه بس ويفتنا أطوال الله سبحانه وتعالى بس الدموت يسد أطوال سلسي أين الجبابرة أين النمروس أين الكنان أين الفرعون هذا الله سبحانه وتعالى بالموت انت الساقنا يتل ان نمور يتل ان كنعان يتل ان فرعون يتل الله سبحانه وتعالى باقن وجهه له عارف واتوقع كله عارف واتوقع كله عارف واتوقع الله سبحانه وتعالى يقول الناس ليس الغريب قال الشاعر ليس الغريب غريب ليس الغريب غريب الشام واليمن إن الغريب غريب اللحد والكفن رق مالك شامي هدايا رق مالك سوريا هدايا رق مالك سعودي هدايا በታች በኩል እያያችሁ ወደ ሰኞ መስበልና ሙድር ነው ዛቢያ
والله ببتنينك بدل هيالنك ببلاينك بتمكنك بأموية بأولوهية بأسماء وصفاته عمو ينبنا يوهنا كان من سوكت على مالك كذنبها من الناس ويقول ربي الله ديني من كان في الله ينبر يتعى الله سبحانه وتعالى أوتوا له نبي ملكتك عليه الصلاة والسلام ديني دين الإسلام حيث من هيمانه نبر كذا الله سبحانه وتعالى من الناس صدق عبدي كما قال النبي عليه الصلاة والسلام باري يرون التناقر قالوا ألبسه من الجنة كجنة الرسول وأفرقه من الجنة وأعرفه من الجنة كجنة الرسول كجنة الرسول كجنة الرسول كجنة الرسول النبي عليه الصلاة والسلام فيوقف مقابر يا أيوة جدا يمكن يأكل أيوة يأكل الراجل مثال يستبقى لسال النبي عليه الصلاة والسلام صدق الله سبحانه وتعالى يسلم الله الذين آمنوا في القول الثابت في الحياة الدنيا وفي الآخرة أشرف الأنبياء والمرسلين يقولون النبي عليه الصلاة والسلام الذي يوجب توحيدنا الزكاة عقيدتنا الزكاة الذي ملك الله بالشاء مسكن الله بالشاء مسال الله بالشاء مالك الله بالشاء قل إن الصلاة ونصوص ومحياي وممات الحياة سميت يوم هنا أقول بس يوم هنا مسال يوم هنا لله سبحانه وتعالى بالشاء الذي يموت بمدينه من الزكاة عقيدتنا الزكاة لنا توحيدتنا الزكاة لنا لولدتنا المذكر ولنا صوت يموت بالشاء يمن السبب صوت يموت يمن بيقوا لنا وتكاتنا المسجد فلمهون وملكت وراش من يارقال مثلا الزي قبرو ففتنا تتبيت فجر وسكرانك من خل وصحنا يقيم الله خالقنا فقدم سماوات البرد فلازم الناس تعيشنا إذا صار حم طيقنا راسات تكبرنا ودي بيت علمنا ريكيت علمنا زمن البلد بيت علمنا ولا بيت علمنا لا غير ما